جتھے کھلا ماحول ہے، جی۔ اتھے بندہ ڈکے آ۔ ہاں، یہ گل ہے۔ اتھے کوئی وی جانا، جی۔ تاں اندر بڑی گئے، تے ڈوراں بند ہن۔ اتھے او کمے آلے جیڑے، جی۔ او ساڑے تو تنگ پئی جانے۔ ایک واری اس دھارا وی ڈاکا پیا۔ ٹھیک ہے۔ بندہ ایک مار وی گیا سی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس اسکواڈ اور میں ہاں چوہدری انیس۔ اس ٹائم میں موجود ہاں اپنی تحصیل دلیا جٹاں نا ایک گراں آ بسرال، اور اس نا اج وزٹ کرایا بسرال نا۔ اے ایک جناب ایک سائیڈ پر گراں سی، مس ہوئی گیا سی، جیڑی پچھلیاں جیڑی ویڈیو ہن۔ اج انشاءاللہ اے کور کرنے آں۔ فل گراں کور کرساں اور باقی اتھاں رہائشی آزاد صاحب ساڑے نال موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جناب، سارے پہلے تساں دسو کہ تساں نی صحت طبیعت کیسی ہے؟ الحمدللہ جی، اللہ نا بڑا کرم ہے۔ ٹھیک ہے، تے باقی ماشاءاللہ جی اساں، جیسا کہ تساں پتہ ہوسی کافی دیہاڑے تو پروگرام نہیں رہے ساں، ساڑا اے جو گراں ہے خاص کری ویورز کی دساں، تے باقی ادھر نے کافی ویورز ہیں، ماڑے سبسکرائبر ہن خاص کری جیڑے اوورسیز ہن۔ بھائی آزاد، اس لیے دسو کہ اتھاں نی جیڑی آبادی ہے، تساں نے خیال وچ کتنی ہے اور زیادہ انگلینڈ ہے ادھر ہے؟ اتھاں نی آبادی جی زیادہ تر میں کافی انگلینڈ ہی نا۔ جی۔ اتھا اساں ہی رہنے آئے جیڑے کوئی ترے چار گھر ہن، تے باقی، ٹھیک ہے۔ اے جیڑیاں کوٹھیاں شوٹھیاں بنتیاں تساں تکنے ہوسو، اے، جی۔ ساریاں بند ہی نے، اے سارے انگلینڈ گئے ہوئے۔ اچھا، بند ہن؟ ہاں۔ انہاں وچ فی الحال رہنا کوئی بھی نہیں؟ کوئی نہیں، کوئی نہیں رہنا انہاں۔ نہ اچھنے تاں ہوسن کہنے؟ اچھنے ہونے نا۔ جی، ٹھیک ہے۔ تے کوئی سالہ بعد؟ سالہ، 2 سالاں اچھنے نا۔ جی۔ اے جتنے باقی اے سمپل مکان بنتے ہوئے نے، اساں ادھر ہی رہنے آں۔ ٹھیک ہے۔ اے جیڑیاں کوٹھیاں بنتیاں نے، ساریاں بند ہن۔ بالکل، بیک گراؤنڈ پر بھی کوٹھی تساں تکنے ہوسو، تے باقی نال گراں بھی کور کرساں، فل ویڈیو ڈرون نال تساں دساں۔ اور باقی صبح ماشاءاللہ بڑی زیادہ بارش ہوئی ہے اور ہن جیڑی آب و ہوا ہے، اس نے بعد موسم ہے بڑا ہی خوشگوار اور ٹھنڈا ہوئی گیا۔ کیا خیال ہے؟ بالکل زبردست ہوئی گیا۔ باقی کل بہوں گرمی سی۔ جی ہاں، کل بہوں گرمی سی۔ اج نی ویڈیو سٹارٹ کرنے آں۔ تے نال تساں جناب اتھاں نے جیڑے بزرگ ہوسن، انہاں انٹرویو وغیرہ بھی گھنساں، گل بات ہوسی پرانی جی اس گراں نے بارے چ، اور کوئی پرانی ڈیٹیلز وغیرہ تساں دسن، ہسٹری دسن۔ تے جیڑے بھیناں بھرا بزرگ ساڑے چینل پر نیو ہو، فرسٹ ٹائم تکنے ہو، تے ریکویسٹ ہے کہ اسپیشلی دساں کہ موسم بھی بڑا ہی زبردست ہے۔ اس نے بعد علاقے نی کچھ کلپاں تساں تکیاں، اور تساں پتہ کہ جیڑے علاقے چ بھی میں جاں، ماڑے ولاگ چ کوئی نہ کوئی بزرگ، پرانے بندے لازمی ہونے ہیں۔ اس نی مین وجہ یہ ہے کہ اس علاقے نی ہسٹری، پرانیاں گلاں اوہ بندے دسی سکنے ہیں۔ اور اج کل نی جیڑی نویں جنریشن ہے، تساں پتہ کہ اتنی نہ تاں انہیں شوق ہونا کوئی ہسٹری سننے نا، نہ وہ ایڈا سننے ہیں۔ کچھ کچھ ہیں جنہیں پتہ ہونا ہے۔ اس نے بعد بسرال نے رہائشی موجود ہیں ساڑے نال، انہاں نال گل بات کرنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چچا، سارے پہلے تساں اپنا تعارف کرائی اوڑو ویورز کی۔ محمد خالق۔ محمد خالق صاحب، تساں شروع تو بسرال نے رہائشی ہو نا؟ جی، اساں آج پورے رہائشی بسرال نے۔ ٹھیک ہے۔ اور ماشاءاللہ بسرال بھی اسپیشلی کہنے ہو کہ چودھری ن، راجے ن یا بسرال زیادہ کون ہے؟ چودھری۔ سارے زیادہ چودھری؟ سارے چودھری۔ ٹھیک ہے، باقی اور کوئی بھی نہیں ادھر؟ نہ۔ ٹھیک ہے، تو ماشاءاللہ تقریباً کتنا تساں کہنے ہو کہ کتنے گھر ہوسن؟ ایہہ گھر ساڑے اٹھ نے اتھے۔ جی۔ ہاں۔ تے اور گھرے وے ن، دور دور لیکن گھرے وے ن، مختلف گراں۔ ہاں، نہ، نہ۔ جی۔ اے جڑا کوئی سکنی کے نا، مسجد نالوں کنی کے تے اے جڑا ایریا آسا نا، نیڑے نیڑے۔ ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے، تے باقی میں اے دسو کہ پردیس تساں گئے ہو کونی؟ جی، انشاءاللہ۔ میں مسقط رہیا، جی۔ دبئی گیا۔ ٹھیک ہے۔ 5 سال کڈھے ادھر۔ جی، تے کہڑے سن وچ تساں گئے ہو؟ میں 75 وچ گیا۔ ٹھیک ہے، تے اس نے تو بعد؟ اس نے تو بعد پھر 2 وچ انگلینڈ گیا۔ جی۔ پھر مڑی 4 وچ گیا۔ ٹھیک۔ انگلینڈ وی ساری پھر تکی ہے۔ ٹھیک ہے، تے باقی انہاں پوچھنے آں کہ عرب ممالک او زیادہ بیٹر ہے یا انگلینڈ، تساں نے خیال وچ کہڑا صحیح ہے زیادہ؟ اے نا، جڑا نا انگلینڈ، یہ تے ایک اور چیز ہے، بڑی اچھی چیز ہے نا، جی۔ کیونکہ اس جگہ وچ کنٹرول ہے۔ ٹھیک ہے۔ ہور کسے ملک وچ جتنا انہاں کول کنٹرول ہے نا، جی۔ ہر چیز انہاں اس طرح مٹھی چ کوٹی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ تے بڑا اچھا ماحول ہے اتھے، کوئی جناب شکایت نہیں ہونی، کوئی کچھ نہیں، کوئی نہیں، بس انہاں کول بڑا بڑا قانون ہے، اچھا قانون ہے انہاں نا۔ جی۔ تے عرب علاقے چ بھی ٹھیک ہے نا قانون، لیکن عربی اساں کی تھوڑا جہا ڈفرنس سمجھنا ہے کہ تساں۔ ٹھیک، ٹھیک ہے۔ ہاں۔ ہن سچی گل دساں کہ انگلینڈ، ہر شہرا وچ کوئی نہ کوئی کشمیری لازمی ہونا ہے۔ میں نا زیادہ کشمیری نوں، کیا خیال ہے؟ میں جنہاں ٹاؤناں چ گیا، جی۔ انہاں ٹاؤناں وچ تقریباً کوئی دو چار گورے نے گھر ہون تاں۔ ٹھیک۔ یا انڈین دے یا پاکستانی۔ جی۔ ہاں۔ بالکل۔ ٹاؤن۔ بالکل۔ اور تساں کتنا ماشاءاللہ عرصہ گزاریا ہے انگلینڈ؟ میں 2، 2 مہینے رہنا رہیا۔ ٹھیک ہے، وزٹ نے ویزے پہ جانے رہے ہو؟ ویزے پہ۔ ٹھیک ہے، تو یہ دسو کہ جلے تساں انگلینڈ جانے رہے ہو، خاص کر یہ اپنا علاقہ، دیہات، کھیت، یہ سارا کچھ یاد اچھنا رہیا؟ سارے نظر ہی گئے جی۔ ہر چیز۔ ٹھیک ہے۔ ہاں۔ پردیس نی زندگی تساں تھوڑی جی تکی ہے، کہنے ہو کہ سوکھی ہے کہ اوکھی ہے؟ پردیس نی زندگی اوکھی۔ بہت اوکھی ہے۔ جیڑا نا، اے تاں انگلینڈ دا سیر تے گئے ہن پھرنے تے۔ جی۔ لیکن مزدوری جیڑی کیتی ہے، او گورے اگے کیتی ہے تے 8 گھنٹے ڈیوٹی۔ اچھا۔ قانون ہے اپنا۔ بالکل۔ یا بسرال اساں تکنے آں کہ انہاں گھراں تو علاوہ کوٹھیاں بہت زیادہ لوگ بنانے۔ جی۔ یہ کوئی نہیں خیال کہ پچھلا وقت کس طرح گزاریا۔ ماشاءاللہ اس وقت ہر جگہ تے کوٹھیاں۔ کوٹھیاں، کوٹھیاں بنیاں۔ کوٹھیاں، ماشاءاللہ، اپر تکیا کہ کافی خوبصورت لوکاں نے بنگلے ہن۔ انہاں چ کوئی رہنا وی آیا یا؟ انہاں وچ کوئی نہیں آیا سن، کو ماڑے گھر 2 مہینے رہے، 1.5 مہینہ۔ جی۔ مڑی گئے اٹھی، مڑا ناڑا نا۔ ٹھیک ہے۔ او اتھے رہنا نے۔ صحیح، صحیح۔ او ہاں۔ بندے پچھے چھوڑنے کوٹھیاں چ؟ او اپنے آنے اپنا۔ اچھا۔ ہاں، او ٹھیک ہے۔ اپنے وین دا میں کہ بیٹر ہے، زیادہ کوئی مہاجرین رکھنے نے اس طریقے نہ، او کوئی نہیں۔ ٹھیک۔ مہاجرین نا اصل ہے کہ انہاں نا ماحول کچھ ہور ہونا، اصل لوکاں نا ماحول کچھ ہور ہے۔ جی۔ ہاں۔ صحیح۔ ہاں۔ بالکل، کھیت دیہات اساں تکنے آں۔ اے زندگی اس طرح کہنے کہ چنگی ہے یا انگلینڈ نی چنگی ہے؟ نہ، نہ، اے زندگی بہت بہترین ہے۔ اچھا۔ بہترین زندگی۔ اتھا کھلا ماحول ہے، جی۔ اتھا بندہ ڈکے آ۔ ہاں، یہ گل ہے۔ اتھا کوئی بھی جانا، جی۔ تاں اندر بڑی گئے، ڈوراں بند ہن۔ یہ گل ہے، اندروں اندر سسٹم اندروں ہونا ہے۔ اندر سارا تے ہی۔ باقی جڑا ہالیڈے وے، چھٹی وے، اساں اگے پچھے پھری سکنے، زیادہ کم ہے ٹائم سپینڈ ہونا وا۔ اتھا او کمے آلے جڑے، جی۔ او ساڑے تو تنگ پئی جانے۔ اچھا۔ کیونکہ او کرنے ہونے کم۔ ٹھیک۔ اساں کی یا کلیا چھوڑی جاسن، تے جے رہسن تاں اپنی ڈیوٹی نہیں ہون لگی۔ ظاہر ہے پھر ڈیوٹیاں نو سخت ہونیاں نے، کیا ہے؟ اے لالے فضل اور انہاں لازم سیکرے مڑے سن۔ جی۔ تے انہاں کولوں میں پچھیا نا، تے انہاں آکھیا، "ایک مکانے وچ رہنے آں، میں تکی ہے آپ دوئے بھرا۔" جی۔ تے اٹھے جنے ملاقات ہونی ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ ایک آیا، ٹیکسی کھلائی، چابی ٹیبل پر رکھسی، تے آپو سئی رہی کمرے دے وچ۔ او اٹھسی دعا، چابی چائی تے ٹیکسی گھنی تے راہ جاسی۔ جی۔ جتنا اس لوگ پردیس وچ جائی کے محنت کرنے ہاں نا، اتنی اگر اساں اپنے گھر، اپنے علاقے چ کراں، کوئی تھوڑ نہیں۔ جی۔ تساں دسو کہ اس وقت 1500 روپیہ دیہاڑ مزدور کنا۔ جی۔ اساں مزدوری آلے پاسے نہ جانے۔ کوئی پٹھان آیا، کوئی پنجاب آیا، زیادہ ہوئے۔ او لوگ کیا کرنے؟ اساں اپنا ذمہ داری کیتی ہے، کنکاں، مکاں، کھا آپے کپنے رہے ہاں۔ جی۔ اج کل ماحول ہوئی گیا نکیاں نا، او بس لائی آلے مزدور تے کپی جاس۔ جی۔ پیسے دے جو گھنٹے نے سوا، او مشیناں وی آئی گئیاں نو۔ مشیناں آئی گئیاں، کوئی چیز نہیں۔ ذمہ داری سو کیتی ہے کونی کہنے ہو؟ انشاءاللہ، بڑی ذمہ داری کیتی۔ ٹھیک ہے۔ کوئی زمین کتنی ہے تساں نی، تقریباً کتنی رہی ہے؟ زمین ساڑے کول ہے تقریباً 6-7 بیگھے۔ ٹھیک۔ ہاں۔ تو باقی اے آپے راہنے رہے ہو، آپے کپنے رہے ہو؟ آپے۔ او پرانے دور وچ سے کہ داند ہونے سن، دانداں۔ دانداں نے جوگا رکھی رکھی، جی۔ چنگیاں باڑیاں بانے تے، اچھا۔ کنکاں گانے، ہر چنگے داند رکھی رکھے۔ ٹھیک۔ تے پھر شوق زیادہ کہ نکا جڑا فوت ہویا، اس دوڑنے آلے دانداں نی۔ جی۔ پھر اس رکھے، پھر دوڑنے آلے سارے داند ہن ختم ہوئی گئے، کسے پاسے ہی نہیں۔ بالکل، تساں اے وی نوٹ کیتا ہوسی کہ اس طریقے نے پہلے بزرگ، ہن امواتاں وچ وی اضافہ ہوئی گیا آ۔ جی۔ ہن خوراکاں نا وی، اس نے بعد کافی چیزاں ڈیپینڈ کر رہی ہیں۔ او خوراک رہی جی نا، او خوراکاں نہیں رہیاں۔ ہن اے زمین وچ کنک راہی ہے، تے کیا مارو جی، ہیل مارو، کیا ہونا، کیمیکل ہی ہے۔ جی، یہ گل۔ سارا کچھ۔ اس ویلے یہ ہونا سی، اپنے مالے نے گواہ ہونا سی، باڑے سن، گوڈیاں کرنے سن۔ جی۔ تے اج کل گوڈی آلے پاسے جانا ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ کوئی نہیں کرنا۔ بہوں گھٹ، بہوں گھٹ جڑے۔ سپرے کرو جی، سپرے کری چھوڑو۔ یہ گل ہے۔ دوائیاں ماری چھوڑو۔ او رزق جڑا ہن بیماریاں وچ شامل ہے۔ جی۔ یہ ساریاں اساں وچ جڑیاں ایسیاں نا، خامیاں یہ ایسیاں۔ ہن کیڑی چیز ہے کہ جڑی بغیر کیمیکل تو ایسی نہیں ہے؟ یہ گل ہے۔ ہر چیز ہے جڑی۔ ہر چیز آرٹیفیشل ہے۔ اس نے بعد تساں مرحومین نا ذکر کرتا سی، اور دعا ہے کہ جڑے بھی مرحومین ہیں، انہیں اللہ تعالیٰ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمان۔ اور زمینداری بھی گل ہوئی رہی سی، ماشاءاللہ تساں زمینداری کیتی ہے، اور خوراکاں تساں سپیشلی کیڑی خوراکاں کھانے رہے اس دور وچ، اپنی جوانی اس دور وچ لسی۔ اچھا۔ تے بس روٹی پکائی ہے، کھادی ہے۔ مر جیڑے کسے دے دیہاڑی ساری نصیب چ نہیں ہوئی۔ جی۔ پھر لوکاں کی کاہ کپائے، اکاں کپیاں۔ جی۔ سارا کیتا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ ہن کہنے کہ زمینداری اگر ٹوری سکنے ہن، تو ظاہر ہے۔ انہاں کول نہیں ٹرنی۔ نہیں ٹرنی۔ انہاں کول ختم ہی ہویا سی۔ او زمینداری ختم ہی ہے ہن۔ ہن تقریباً ختم ہے۔ کہ سارے پیسے دے گئے، باڑی لوائی ہے، کنک کروائی ہے، ماہ کروائی ہے، ٹریکٹر آیا، پیسے مزدوری دتے، رہی گیا۔ جی۔ جس ویلے کوئی کپنے نا ٹائم آیا، اولا مزدور آئی گیا تے کپی گئے۔ بالکل۔ ہے جی، ہن زمینداری کوئی نہیں نہ رہی۔ ایہہ گل خالی ادھر نی نہیں ہے، سارے ہن جیہڑے وی آزاد کشمیر نے ایریا نے، سارے ایہہ گل ہے۔ زیادہ نوجوان باہریں طرف رخ کرنے، انگلینڈ، اس طریقے نال، اٹلی ہوئی گیا۔ زمینداری کہنے کہ بالکل ختم ہوئی چکی ہے۔ زمینداری ختم ہوئی۔ ٹھیک ہے۔ جی۔ تو اور اس دور نی کوئی پرانی گل سی کوئی پتہ ہوئے، ادھر نی کوئی پرانا کوئی واقعہ ہویا ہوئے؟ پرانے واقعہ بہت ہوئے لو۔ جی۔ کوئی خاص کوئی؟ ڈاکے پینے رہے جڑے۔ اچھا۔ ایک باری اس دھارا وچ ڈاکا پیا۔ ٹھیک ہے۔ بندہ ایک مار وی گیا سی۔ بڑی دھارا جڑی؟ ہاں، بڑی دھارا وچ۔ ہاں۔ تے یا اس وقت دے براہمن مارے نے۔ ہندو۔ ہندو۔ بالکل۔ اصل میں چھوٹا جہا سا۔ جی۔ میں وچ وچ جڑے سربالا بچے نہ جانے سن تو نہ آیا جی جا تے اے مارے نے جڑے ٹولے۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹولے مارے اس نے۔ ٹولے مارے۔ جلے پاکستان آزاد ہویا ہے کہنے اس دور نی اے گل ہے؟ 47، 48 وچ۔ 48 وچ۔ 48۔ آنے کوئی بچی گئے سن ایک دو؟ اے دو بچے سن، او جی۔ پھر حسن، اللہ جنت سے ہے، صاحبزادے سے کربی شاہ ہور۔ جی۔ اے سن مالک، مروائے انہاں۔ اچھا، اچھا۔ دو۔ او ایک جڑا سی، بیلی بیلی ناں دسنے اس نا۔ جی۔ تے او پہلے شروع سی، اب کوئی باڈی چ آئے جانے سن تے کلمہ پڑھن، جی۔ کھلتے ایسے تے اس آکھیا، بلادری نے جان چھوڑنی، نہیں تاں ماڑا دل اے چلنا کہ میں ٹاری ماری کے اس وچ لگا جاؤں۔ ٹھیک۔ بڑے بڑے چنگے سن وچ۔ جی۔ میں آنا کہ او ہن یاداں یاداں ہی رہیاں، نہ او بندے رہے۔ کوئی نہیں۔ تے نہ تساں آپے نوٹ کیتا ہوسی کہ ادھر جڑے پرانے پرانے بندے سن، او نہیں رہے۔ کوئی بھی نہیں۔ اچھا۔ اس ساڑا وچ ہن چار بھرا سن، ساڑے والد صاحب ہور۔ ایک پھوپھی سی، وہ ختم ہوئی گئے۔ جی۔ پھر جناب اساں وچوں بھائی ہور سن پرے، تائے دے پتر، او وڈیرے سن ماڑے تو، وہ فوت ہوئی گئے۔ میں اس اپنے کنبے وچ ہن بڑا میاں رہی گیا۔ جی، ٹھیک ہے۔ اپنے کنبے وچ۔ صحیح۔ ہاں۔ دعا ہے کہ اللہ پاک سائیں لمبی عمر دین اور پردیسی جڑے خاص کری ولایتی ہیں نا، سعودی عرب رہنے ہیں، انہیں کیا پیغام دینا چاہسو کہ ادھر واپس اچھنا چاہیے نا؟ اس آخنے نے جو اچھا۔ او آخنے نا، اساں ہن بال بچہ کتھے چھوڑاں؟ یہ گل ہے۔ ظاہر ہے، ادھر بھی نظام ہوئی گیا۔ اے پر کوٹھی بنی ہے، ٹھیک ہے۔ تائے دا پتر ہے۔ جی۔ مہینہ کشنے، مڑی لگے جانے، مہاجر ہی کہ اتھے اچھنا، دیہاڑی تکی سنی کے مڑی جانا، اسے تنخواہ دینے۔ اساں گیا اک واری فتح جنگ، جی۔ اتھے اساں نا دوست یار سی، تے اسے میں آکھیا، "یارا، بڑی بائے بلے تہاڑی، تے مکان تہاڑے اے۔" اس آکھیا کہ میں تساں کشمیریاں آلا پاگل ہاں۔ میں آکھیا، "اس کشمیری کیاں پاگل؟" اس آکھیا، "ماڑے اس وقت چار پلاٹ ہن۔" بالکل، کاروبار۔ بازار بنے آ، کوئی دکاناں لگی آں، ادھر پیسے اساں اتھے لانے جتھوں اچھن۔ اچھا نا۔ تساں اگر لائی گیا تے ہور پھر کونوں دینے؟ سیل پتھر کری انہیں پیسے۔ سیل پتھر، کیا خیال ہے؟ ہاں۔ بالکل، ادھر نے پاکستان نے لوگ اساں سپیشلی یہ واقعی گل نوٹ کرتی ہے کہ وہ کاروبار پر زیادہ پیسہ لانے۔ بڑا پیسہ لانے۔ ٹھیک ہے، وہ کامیاب بھی زیادہ ادھر تے ہیں۔ اور وہ سچی گل دساں کہ باہر انہیں جانے دل نہیں کرنا، کیونکہ انہاں نے آپے ادھر کاروبار اتنا ہونا ہوا ہے۔ اس نے کول ہور نہ تاں پھریا تے اس نے کول پچھیا سی کہ تو اپنے کڑکاں نا بی کتنا راہنا ہے؟ جی۔ اس دسیا 60 من بی راہنا۔ ٹھیک۔ جس نے 60 من بی راہنا، اس نے اگے پیدائش بھی حساب لاؤ کتنا زیادہ؟ کتنا زیادہ ہے۔ بالکل۔ لیکن آپ زمینداراں وچ کھبے وی۔ جی۔ کھبے وی۔ ٹھیک ہے۔ تو باقی یہ دسو کہ سفر ادھر کس طرح کرنے رہے ہو؟ پہلا سفر اساں نا سی ماڑے صاحب دے نال۔ جی۔ بھین وی اتھے، دھی وی دتی سی۔ اساں اتھوں جلیاری تو ٹلے ساں، اس گالے پیرے آلے چوں پرے ٹلے ساں۔ اچھا، اچھا، او جدوں روڈ کتی نے ہن، کڈی نے، کیا حال ہے؟ کہ سفر تے ستارہ وچ بہت کیتا، کاہ کپے ستارہ چوں آندے چاہیدا ہے۔ جی۔ تے پیدل ٹرنے رہے بہت۔ پیدل اساں چکسواری کئی فرادیاں بئیاں چاہیدا گئے ہاں، نیرے دو چکسواری ہونی رہی ہے۔ تے وقت گزارے۔ بالکل۔ اللہ دی میں آنا کہ صحت بھی چنگی ہونی سی پھرنے دوران۔ بہت صحت سی، میں ہری صحت ہونا تقریباً 3 ایک سال میری کمر نہ درد ہے۔ جی۔ کسے ویلے تھوڑا آرام آئی جاسی۔ تے سارے پھری رہے آ تے ہن۔ ٹھیک ہے۔ تے تساں او لکڑیاں وغیرہ اتھوں آنے رہے ہو اتنے دوروں؟ نہ، لکڑی بالن نہ آنے رہے۔ جی۔ ویسے چیڑاں دیاں لکڑیاں جڑیاں بئیاں وچ پٹے چیری کے آندے۔ ٹھیک۔ دھاراں چاریاں چھکیاں لوکاں نیاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مزدوری کیتی ہے رج کے۔ اچھا۔ ہاں۔ مزدوری بالکل، کوئی بھی چیز ہے، سو محنت کرسو تے اس نا پھل پاسو۔ تساں ماشاءاللہ اپنی زندگی کافی زیادہ محنت کیتی ہے۔ اور ماشاءاللہ۔ زمینداری کیتی ہے۔ بالکل۔ ہر چیز کم کیتے۔ جی۔ تے آخر ہن بس ہی ہے۔ یہ گل ہے، ہن ظاہر ہے، ہاں۔ عمر بھی کافی زیادہ ہوئی گیا۔ باقی ماشاءاللہ انہاں نال گلاں باتاں ہوئیاں اور اسپیشلی میں تساں نا بہت بہت شکریہ ادا کرنا کہ تساں خاص کری پرانی زندگی اساں دسی ہے، پرانی گلاں دسیاں۔ اور باقی ویورز، اج نی ویڈیو اتھی اینڈ کرنے آں اور امید کرنا کہ اج نی جڑی ویڈیو ہے اس میں پسند آئی ہوسی۔ ملنے ایک نیو ویڈیو وچ۔ اپنا بہت سارا خیال رکھے، تے اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔